لڳا۔ بھائی، ٹائم نال یاریاں ݙتیاں کر، اللہ دے بندے، زیادہ نہ توں 8 بجے ݙو گھدے کر، اساں۔ اڳے 7 بجے ݙو لڳا، توں 10 بجے آندا رہے۔ نت بھائی، تیݙا ایہو رولا کھڑے، کوئی نہ کوئی توں بہانہ بݨیندیں۔ یا توں آہدیں میں اڄ بیج کھنڈائی رکھے، یا میں کوئی علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ دے کرم تے فضل نال اڄ دا ولاگ کرن پئے شروع۔ اڄ دا ولاگ ایویں ہے کہ اے سامݨے تساں خود ہی ݙیہدے پئے ہو، آپ دی اکھیاں دے سامݨے اے چاچا ݙودھ والا کھڑا ہے۔ ایندی اڄ تہاکوں سٹوری سݨاوݨ والے تے اے کیویں ݙودھ وچیندا ہے، کیویں اڳے ݙیندا ہے، کیویں سارا کوئی لین دین سارے تہاکوں ہیں ویڈیو وچ ملسی۔ ٹھیک ہے، ہݨ آپ چلدے سے چاچے دے کول۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے آپ ہݨ ایندے کول سٹوری ساری سݨدے سے۔ تے چاچا پہلے آپ دا ناں ݙساؤ جی۔ کتھوں آندے وے، سارا کجھ آپ دا ہیں ویڈیو پتہ شتہ ݙساؤ۔ میݙا ناں محمد ارشاد ہے بھیا۔ اچھا۔ میں اتھوں چکری سیال دا رہوݨ والا۔ اچھا۔ تے تہاݙے سامݨے اساں ݙودھ چیندے ودے ہیں۔ بھیا، کہیں ویلے ساکوں گھاٹا پے ویندا ہے، کہیں ویلے منافع ہی ہوندا ہے۔ تے تساں ݙودھ کیا ریٹ چیندے کھڑے وے؟ اساں بھیا اتھوں 100 تے 25، 30 روپے چیندے کھڑے۔ مݨ دا حساب ݙساؤ نا۔ مݨ دا اساں 5000، 5500 نال چیندے کھڑے۔ مانجھا ݙودھ کیویں تے ڳاوا ݙودھ کیویں؟ مانجھا اساں چا لینے 4800۔ اچھا۔ تے جیڑھا ڳاوا ہے او چینے 4600۔ 4600۔ تے اگر کہیں ایݙوں ساݙے ویوراں وچ کہیں تہاکوں ݙودھ ݙیوݨا ہووے، تے اتھوں چکری سیال دے وچ کہیں اگر ݙودھ ݙیوݨا تے ول تساں آپ دے نمبر ݙساؤ یا کیویں ݙے سڳدے تہاکوں؟ کاکا، ساکوں مانجھا ݙیسی 4800 روپے نال، نمبر ساݙا ہے 0302، ٹھیک ہے۔ 2240801۔ باقی تہاکوں سکرین تے وی تلے شو تھیندے کھڑوسی نمبر، اگر کہیں کوں ݙودھ ݙیوݨے تے ایندے نال رابطہ کر لیسو۔ تے باقی تہاݙی اڳاں سینٹر نال لین دین کیویں ہوندی ہے، کیویں تہاکوں پیسے ݙیندے یا؟ اساں بھیا سینٹر تے کائنی وچینے۔ اچھا۔ اساں گھراں اچ ݙینے، گھراں دی سٹی سپلائی ہے اپݨے کول۔ اچھا۔ ٹوٹل کوئی آپ دا ایہو سا واقعہ ݙساؤ جتھے تہاݙے ݙودھ تے لڑائی پئی ہووے یا فساد پیا ہووے۔ یار، اکثر ساݙی کیا لڑائیاں، اکثر ساݙیاں لڑائیاں فساد پوندے رہ ویندن، کتھائیں پیسے لیٹ سویر اڳاں پچھاں، ساݙے تہاکوں پتہ ہے غریب بندے ہیں۔ اے تاں ہوندا ہی رہندا ہے۔ تے ہاں، اے ساݙا تازہ روزگار ہے، ایندے کوئی لڑائی فساد کائنی ہوندا تے بس۔ باقی کوئی آپ دے ݙودھ دا کاروبار کریندے ودے، کوئی وچ کوئی تہاکوں کنا کوئی مزے والی ڳالھ لڳے یا کوئی آپ دی ہنس رہن ڳالھ وچ ݙسا ݙیو۔ بس کیا ݙساؤں یار، ہک زندگی دی انجوائے اساں کریندے ودے ہیں۔ اچھا، ݙودھ وی ݙیندے ودے، نال دے ودے وے۔ ہاں۔ تے ݙودھ آلیاں کوں ہک اے مزہ آندے کہ ݙودھ وی چیندے ودے رہندن، نال آپ دا کاروبار وی کریندے رہندن، تے نال دے نال علاقے وی گھمدے رہندن سارے۔